السلام علیکم، تساں سارے، تساں نے اپنے چینل پر دل نال استقبال کرنی آں۔ اگر تساں روزمرہ زندگی کی آسان بنانا چاہنے ہو تو تساں بالکل صحیح جگہ پر آئے ہو، کیونکہ اتھے تساں کچن نے ہیک تکنے ہو، گھریلو ٹوٹکے، ہوم ریمیڈیز ہن، جو ہر کم کی بہت آسان کر کے اساں بیان کرنے آں، جڑے تساں نا وقت بھی بچاسن، پیسے بھی۔ چاہے تساں کھانا زیادہ دیر تک تازہ رکھنے ہو، کچن نی صفائی کرنے ہو، کھانا جلدی بنانے ہو، گھر نے چھوٹے موٹے جڑے بھی مسئلے ہن نا، تساں اس چینل پر ملسن۔ ہر ویڈیو کی وچ کچھ نہ کچھ ایسا ضرور مفید ہوسی جڑا تساں کی ملسی۔ تے پھر بابا جی بھی یہ گل بھی آخنے نے، تے میں بھی یہ گل آخنی آں کہ اگر تساں فائدہ چاہنا ہے تے ویڈیو کی آخر تک ضرور تکو۔ تے آؤ سٹارٹ کرنے آں پہلی ٹپ۔ تے اتھے تس تکو کہ سنک جڑا ہونا ہے نا، اساں نا اکثر بند رہنا، اکثر بند رہنا، خاص کر سردیاں وچ۔ تے راتی سینے تو پہلے اگر تساں ادھا چمچ نمکے نا تے 1 چمچ بھر کے سوڈا جڑا کھانے نا ہونا نا، اس نے اوپر سٹو، نالے سفید سرکہ جڑا کھانے وچ اساں بانے آں نا، سفید سرکہ، او تساں تھوڑا جہا اس نے اوپر ڈول کے نا تھوڑی دیر اسی چھوڑ دیو۔ جلے سرکہ تے سوڈا آپس وچ ریئیکشن کرنے نا تے ساری گندگی شندگی، ساری میل کچیل اتھوں رڑ جانی ہے، بہہ جانی ہے۔ تے اے تساں تکو جی، میں تھوڑا جہا ہور سوڈا با چھوڑیا سی۔ ہن ایک جے دند صاف کرنے والا برش کوئی پرانا ہوئے، او تساں لے لوو، چنگے طریقے نال اندروں باہروں اسی کرو کرا کے صاف ستھرا کرو۔ اے جڑے سنک اپر جڑی گندگی ہونی ہے، چکنائی ہونی ہے، ایک دم صاف ہو جائے گی، اور اگر کوئی داغ شاغ لگے، او بھی صاف ہو جان گے۔ تے اس تو بعد یہ سنک جڑا ہے نا، بند ہونے نا مسئلہ تساں نا ہمیشہ واسطے حل ہو جاسی۔ تے ہے نا مزیدار جی ٹپ، ضرور آزمائے۔ تے نالے تساں اگر اے ویڈیو تساں پسند آئی ہے، تساں لائک ضرور کرو۔ بابا ہوراں نی بھی ریکویسٹ ہے کہ جی لائک کر کے اگے جاؤ۔ تو آؤ تکنے آں دوئی ٹپ کیڑی ہے۔ تے اے تکو اس طرح نے اساں کوئی شاپر بھرے بھرے، کوئی نہ کوئی چیز ٹرانسپیرنٹ شاپر آننے آں، تے کوئی گڑے نال بھرے ہے۔ تے اساں کیا کرنے آں، جڑا گھر آننے آں، ڈبہ شبہ بھر کے رکھنے آں، تے باقی شاپر پھینک چھوڑنے آں۔ لیکن اج اے شاپر اساں پھینکنا نہ لئیے، کیاں کہ اساں اس کولوں فائدہ چکنا ہے۔ تے اساں اتھے ایک قینچی لے لئیے، قینچی نال تساں ایک سرا اس نا کٹ چھوڑو، جس طرح تساں ویڈیو وچ تکنے ہو، تے دوا اپنے آپ کھلیا ہی ہونا ہے۔ اے اس طرح دوواں پاسوں آزاد ہو جائے گا شاپر، منہ اس نا کھل جائے گا۔ ہن اس تساں کیا کرنا ہے کہ کوئی بھی قینچی یا کوئی بھی ایسی چیز جس نال تساں سوراخ کر سکنے ہو، وہ دو سوراخ برابر کر کے اس نے تساں بنانے نے۔ اور اس تو بعد ایک موبائل لے لینا ہے اور موبائل اس نے اندر تساں با چھوڑنا ہے، جس طرح تساں ویڈیو وچ تکنے پے ہو۔ ہن جڑے اساں سوراخ بنائے سن نا، تاں اس نے وچ اے جڑا چارجر ہے نا، چارجر اساں وچ با چھوڑاں گے۔ تساں ایک گل ضرور سوچنے ہوسو، اے کوئی پاگل ہے، پٹھے کم کرنی ہے، تاں اساں ویڈیو اگے کر چھوڑاں، لیکن نہ، نہ، تساں سکپ نہیں کرنی، تساں ایک دفعہ تکو تو سہی کیا بننا پیا ہے۔ اے تکو، بعض جگہ ایسیاں ہونیاں کہ جڑے بہت اچیاں ساکٹاں لگیاں ہونیاں، تے کوئی ایسی چیز نہیں ہونی جس پر رکھ کے اساں فون چارج کر سکاں۔ تے اگر تساں کسے ٹیبلے تے رکھسو تے بچے چک کے نس جانے۔ میرے نال تے جی اس طرح ہی ہونا، تے میں کوئی نہ کوئی جگاڑ ضرور کرنی رہنی آں۔ اے تکو، اس طرح کر کے تساں جلے کرسو نا چارج، تے موبائل تھلے ڈھین وی نہیں لا، تے اچی جگہ بچے پہنچن وی نہیں لے۔ تے ہے نا مزیدار جی ٹپ۔ اے تکو، بابا لدھا کیا آخنے ہن، بابا لدھا آخنے ہن کہ شی سٹوڈیو کی تساں سبسکرائب ضرور کرو، تے ویڈیو پسند آئی ہے لائک وی کر چھوڑو۔ ہن اگلی ٹپ اے ہے کہ ایک شیشے یا پلاسٹک نا کوئی بھی تساں باؤل لینا ہے اور اس نے وچ با چھوڑیا سریاں نا تیل، چنگا جہا تیل، صاف ستھرا تیل، ٹھیک ہے۔ نالے تساں چاہینا ہے شیمپو۔ شیمپو اتنا ہی پانا ہے جتنا تساں تیل بایا سی۔ اس بوتلے وی تھوڑا ختم ہویا سی، میں شاید تھوڑا لیا ہے، لیکن تساں دواں نی کوانٹٹی برابر کرنی ہے۔ نالے تیجی چیز جڑی اس نے وچ تساں باسو، او سی سوڈا۔ سوڈا ہر چیزا وچ اساں استعمال کرنے آں، سوڈے تے ساڑی زندگی آسان کر چھوڑی ہے جی۔ انہاں دواں چیزاں تریواں ہی اساں اتنا مکس کرساں، جڑا سوڈا تے شیمپو مل کے ایک ریئیکشن کرسن نا، تو پھلنا شروع ہو جاسن۔ تاں جا کے پھر ساڑی چیز ایک کم وی کرسی، جڑا سولوشن اساں بنا رہے آں۔ تساں اگر اتھا لگنا کہ شیمپو تھوڑا کم ہے، تاں تساں چاہے تھوڑا جہا شیمپو ہور وی با سکنے ہو، تاں پھر جا کے کم ہوسی۔ ادھی چیز کم اور ادھی زیادہ ہوئے، تاں پھر کوئی بھی کم نہیں ہو سکنا جس مقصد واسطے اساں اے چیز بنا رہے آں۔ ہن تساں کیا کرنا، کوئی بھی ٹشو پیپر، کچن ٹاول، جو بھی تساں کول ایکسٹرا چیز ہے نا، اس نے اوپر اچھی طرح تساں اسی رگڑ لینا، بلکہ میں تاں تساں آکھساں کہ اسی گچڑ مچڑ کر کے صحیح، تے پھر تساں اسی بھر گھنو۔ اے اس طرح کر کے تساں پڑھسو، آؤ فیر میں تساں دسنی آں کہ ہن تساں اس نا کرنا کیا۔ اکثر اساں نے گھر اے کیا ہونا ہے کہ اساں نی کچن نیاں الماریاں بہت گندیاں ہو جانیاں، بلکہ ساڑا سارا فرنیچر بہت گندا ہو جانا۔ اے تکو کتنا گندا ہے۔ تے بس اس نال تساں اپنے فرنیچر، کچن نیاں الماریاں، گریس، آئل، جیڑی جیڑی چیز وی ہے، ٹائلاں شائلاں، خاص کر فرنیچر ہی تساں اس نال صاف کرسو، یقین منو، اے تکو کتنی گندی الماری ہے۔ تے میں تساں نالے صاف کر کے وی دساں گی۔ چمک مارنی ہے 1 منٹ وچ۔ جلے میں صاف کیتی ہے، میں خود حیران رہ گئی ساں۔ تے اے تکو جلے میں صاف کیتی ہے، بالکل اس نا جیڑی گریس سی، اس مٹی شٹی جیڑی چیز وی، اس نا آئلنگ شائلنگ سی، صاف ہو کے اک دم چمکنا شروع ہو گئی سی۔ پہلے وی الماری تساں نے سامنے سی، ہن وی تساں تکو اک دم اسی چمک آ گئی ہے، کیونکہ اساں سرسوں نا جیڑا تیل اس نے وچ بایا نا، اس بڑا کمال کیتا ہے۔ دوئی الماری وی اسی طرح بہت گندی ہے، میں تساں دسنی آں، اے وی میں تساں صاف کر کے دساں گی۔ 5 منٹاں نا کم ہے، کنڈے شنڈے ہر چیز اک دم چمک جانی ہے۔ تے اساں کم ہی تھوڑا آسان کرنا ہونا ہے تاکہ جلدی جلدی ساڑے کم نبٹ جان۔ تے اس طرح نیاں چیزاں بنا بنو کے تساں ضرور استعمال کریا کرو۔ ہن تکو جیڑی کتنی گندی الماری سی تے اک دم اے صاف ہو جائے گی۔ جیڑا اساں گھنڈیاں وچ کم گھرو گھرو کے الماریاں صاف کرنے آں نا، او بس اے جیاں چیزاں بنا کے اساں، اے تکو اک دم لش پش الماری ہو گئی ہے۔ کوئی زیادہ محنت نہیں لئی، کوئی رگڑائی رگڑوئی گھرو گھرا نہیں ہوئی، تے دوئے الماریاں منٹاں سیکنڈاں ہی صاف ہو گئیاں۔ اے نا کمال نی ٹپ تساں ضرور آزمائے۔ اے بابا لدا ہوری کیا آخنے؟ بابا لدا ہوری آخنے جی تساں آخر تکو نا، می وی تکو، لائک تاں کر چھوڑو، چلو تساں سبسکرائب نہ کرنے، اک انگوٹھا دبا کے لائک تاں کر چھوڑو۔ آؤ تکنے اگلی ٹپ کیڑی ہے۔ اے جیڑا وم ہے، اساں مہینے چ پتہ نہیں کتنی کتنی دفعہ لے کے آونے تاں ہاں گھر، مگر اساں اک غلطی کرنے آں استعمال کرنے چ۔ اساں اسے طرح پوری بوتل چکنے آں، چک کے تے جیڑا سپنج شپنج جس نال اساں برتن دھونے آں، اس پر انڈیل چھوڑنے آں۔ فیر کیا ہونا ہے، جیڑی چیز مہینہ پورا چلنے آلی ہونی ہے، او 10 دن وی نہیں چلنی۔ تے تساں اے جیاں جیڑیاں خالی بوتلاں نے سٹیا نہ کرو۔ تساں کیا کرو، اک دو چمچہ نویں بوتلے وچ وم کڈیا، او بایا دوئی بوتلے وچ، بس 2، 1.5، 2 چمچ تساں کڈو اور نالے تساں اس نے وچ اک گلاس سوہنا جیا بھر کے پانیاں نا با چھوڑو۔ ٹھیک ہے جی، بس اے دو چیزاں تساں باؤ اور چنگی طرح بوتلے چھنکا چھنکو کرو تاکہ دوئے چیزاں یکجان ہو جان۔ اور اس تو بعد تساں تکسو کہ اے وم جیڑا تساں 10 دن کرنے سو، اے تساں اک مہینہ چلاسو۔ اے چیزاں نیاں بچتاں تاں اساں کرنیاں ہی نا، پیسے تاں اساں بچانے نا، سوہنے سوہنے جوڑے جے لینے آں، تے اس واسطے اساں بچت کرساں تاکہ اساں اپنے خاونداں نا ہتھ وی بٹا سکاں تے نالے اپنے واسطے سوہنا جیا جوڑا وی لے لواں۔ تے اے تکو جی بالکل اسے طرح اے جھگ شگ بنانا ہے، سوہنا صفائی وی کرسی تے اساں نیاں چیزاں نی بچت وی ہو جائے گی۔ جی بڈھا جی، تساں کی آخنے ہو؟ بابا ہوری آخنے ہن کہ چلو تساں لائک نہ کرنے، کوئی ٹینشن نہیں، لیکن ویڈیو ہی پورا تکنے جائے۔ اے تکو اتھے چینی نا ڈبہ اک ماڑے کول۔ تے اج کل برسات نا موسم ہے، ساونے نا موسم ہے، کیڑے، پتنگے، پہلیاں، ساریاں مٹھی چیزاں پر ضرور آونیاں۔ تساں جتنا وی بند کر کے رکھسو، تساں تکسو کہ چونڈیاں جیڑیاں پہلیاں ہونیاں نا، او اندروں پیدا ہو جانیاں۔ اور سب تو بڑی چیز، چینی وی بل جانی ہے، ڈلیاں ڈکرے بن جانے۔ تے اس نے وچ، اس کولوں بچنے کولوں تساں چند لاچیاں کڈو نا مسالے وچ، سوری، لاچیاں نہیں، دار چینی، او اس نے وچ سیکڑے سٹ چھوڑو موٹے موٹے۔ لیکن اس تو بعد تساں کیا کرنا ہے، ڈھکنے نال ڈبل ٹیپ چموڑ لینی ہے۔ ڈبل ٹیپ چموڑنے تھی بعد تساں اک کم ہور کرنا ہے، بہت آسان جیا۔ دو ترے تساں لونگ لینے تے اس ڈبل ٹیپ اپر چموڑ چھوڑنے۔ اے چموڑنے نا مطلب اے ہے کہ جیڑیاں پہلیاں پیدا ہونیاں نا، اس نی خوشبو نال نس جانگیاں۔ اور اگر اس نے اندر پیدا ہو چکیاں، تساں آزما کے تکے اپنے آپ غائب ہو جانگیاں۔ اب اس نے وچ اگر اساں اے کرنے آں کہ لونگ چا کے پوری چینی چ با چھوڑنے آں، اس نا اے نقصان ہونا ہے کہ جلے تساں چاہ بناسو تے فیر تے ٹھیک ہے، مگر جلے تساں جوس بناسو تے اس نے وچ لونگ جاسی تے فیر تساں ذائقے نا پتہ ہی ہے۔ تے تھوڑی جی اگر اساں عقل مندی نال کم کراں تاں بڑے نقصان تو بچ سکنے آں۔ تے اگلی ٹپ اے ہے کہ اے تکو ماڑے اتھے وی فریش ایلو ویرا ہے، جو کہ اک قدرت نا اساں کول بہت بڑا تحفہ ہے۔ اسی کھاؤ، لاؤ، نہاؤ، جو مرضی ہے کرو، اے تساں کی نقصان نہیں دینا، اے تساں کی فائدہ ہی دیسی۔ تے اسی اتھوں میں کٹ لینی آں تھوڑا جیا حسب ضرورت۔ پہلے میں صحیح کر کے دھوتا سی، فیر دھونے تھی بعد اسی جتنا میں ضرورت ہے اتنا میں اسی کٹ لیساں۔ سب تو پہلے اساں سائیڈاں پر اس نے کنڈے شنڈے انہیں ریموو کرنا ہے، اور اس تو بعد فیر اساں اس نا اپروں چھلکا اتارنا ہے۔ اساں کیاں کہ جیل چاہینی ہے اس نی، ٹھیک ہے۔ چھلکا اتارنے تھی بعد اگلا گل اساں کرساں نا، اس نے اوپر اساں چاولاں نا جیڑا آٹا ہونا نا، آٹا چاولاں نا اس طرح نکلنا، تساں لنگری وچ پی پی کے کڈو یا فیر تساں جوسر مشیناں چ کڈو، جس طرح مرضی کرو، تے او اساں بھر بھر کے اس نے پر چاولاں نا آٹا سٹ دینا۔ چاولاں نا آٹا سٹنے تھی بعد پھیلاساں، پھیلانے تھی بعد نکے نکے اس نے اپر اساں کٹ لا چھوڑنے، جس تساں ویڈیو وچ تکنے ہو نا، تاکہ اندر تک اے چاولاں نا آٹا ٹر جائے۔ اور پھر اس تو بعد بک بھرساں چینی دا، چینی وی اس نے اپر اساں اسے طرح بکھیر چھوڑساں۔ اور پھر اگلا کم تساں اے کرنا ہے کہ اسی اپنے ہتھاں پر، پیراں پر، منہ پر، گاٹے پر، کنڈی پر، کونیاں پر، جتھے تساں آخو، ہڈیاں پر، چنگی طرح رگڑو، اتنا رگڑو، اتنا وی تساں چھک چھک کے نہیں رگڑنا کہ تساں نی چمڑی اتر جائے، لیکن تھوڑا ہتھ ہولا کر کے جا تساں رگڑسو نا، تساں یقین کرو، اے پتہ چلسی کہ تساں ہتھاں پر کہہ لا چھوڑیا، تساں بانہہ پر کہہ لا چھوڑیا، تساں نا گاٹا اتنا چٹا ہو جائے گا نا کہ لوگ کھل کھل کے تکسن وے اے بجلی کتھوں بلی ہے۔ تے ہن جیڑا میں دھوتے نے پھر ہتھ، تکی نو، پہلے وی ہتھ ماڑے تساں نے سامنے سن، ہن وی تکی نو، حالانکہ میں بہت تھوڑا جہا ٹائم اس مساج کیتا ہے، تے بہت کارآمد ریمیڈی ہے، تساں ضرور کرنی ہے۔ جی بابا جی، آپ کیا کہہ رہے ہیں؟ بابا جی آخنے بھئی، جاتے جاتے چینل کو سبسکرائب کریں اور ایک لائک ضرور دے دیں۔ اچھا جی، آؤ تکنے آں اگلی ٹپ کیڑی ہے۔ تے اس طرح نے جیڑے ڈبے نا، اچارے آلے ڈبے، اچار تاں اساں بڑے مزے نال کھانے آں، لیکن جیڑے ڈبے دھونے آں نا، اس نے وچوں اچارے نی جیڑی سمیل ہے، او ختم نہیں ہونی۔ تے اساں جیڑے اسے دودھ بانے آں، گھے بانے آں، دہی بانے آں، جیڑی چیز وی بانے آں، تے سمیل وچ آونا شروع ہو جانی ہے، پھر بچے دودھ نہیں پینے۔ اس واسطے تساں ایک سٹیل نی پلیٹ لینی ہے اور ترے چار ماچساں نیاں کٹھیاں تیلیاں لے کے انہیں اگ جلانی ہے۔ اے وی ایک فن ہے، کٹھیاں تیلیاں جلانا۔ اگ تساں بالسو نا جیڑا ہے، اس لے پھر تساں کیا کرنا، فٹو فٹ تیلاں مڑ کے سٹنیاں نے پلیٹے وچ، اپروں پٹھا مارنا تساں ڈبہ۔ تے جدوں تک اس نا سارا جیڑا دھواں ہے نا ڈبے وچ جاسی، ساری بو شو اپنے اندر جذب کر لیسی۔ اس تو بعد جد تساں چاسو نا، کوئی اچارا نی بو نہیں۔ تساں اسی دودھ باؤ، دہی باؤ، گھے باؤ، مکھن باؤ، ہلدی باؤ، مرچاں باؤ، جیڑا تساں دل کرنا باؤ، بند کر کے ڈک کر کے رکھو، کدے وی تساں بو نہیں آون لی۔ تے ہے نے بہت مزیدار جی ٹپ۔ آؤ تکنے آں اگے تساں واسطے کیا ہے۔ بابا جی آخنے ایک ہور ٹپ وی تساں واسطے ہے ہی۔ تساں چاہے لائک کرو یا نہ کرو، میں تے تساں ایک ٹپ ہور دسنی ہی دسنی ہے۔ او اے ہے، اے تکو ماڑے ہتھے وچ کیا گا؟ اے جیڑی چیز وی ہے، تساں می کمنٹ وچ دسنا، میں نہ تساں بانی کہ اے کیا چیز ہے۔ بہرحال، اسی اساں باساں اس ڈبے وچ، ہن وی تساں تک لوو کہ اے کیا چیز ہے۔ تساں می دسنا ضرور ہے کہ اے چیز ہے، ٹھیک ہے۔ اس تو بعد اساں اے جیڑا شاپر ہے نا، اس کی ضائع نہیں کرنا۔ اے زپ لاک بیگ جس کو ہم بولتے ہیں، زپ لاک بیگ ہے۔ اسی اساں چنگے طریقے نال صاف صوف کر کر کے چٹا سفید کرنا ہے تاکہ کوئی گند نہ رہے۔ اساں کڑیاں جلے کچناں وچ جاواں تاں موبائل اساں استعمال نہ کراں، ہو ہی نہیں سکنا، لیکن گندیاں ہتھاں نال جڑا اساں استعمال کرنے آں نا، تاں موبائل نا بیڑا ہی غرق ہو جانا ہے۔ تاں اساں اے تھوڑی جی اگر ہوشیاری نال کم کراں تے اے جے بیگ سنبھال کے رکھاں، شاپر شوپر، اس نے وچ با کے جد تساں استعمال کرو گے نا، موبائل ٹہن وی نہیں لا، موبائل گندا وی نہیں ہون لا، مزے نے پروگرام وی تساں تکو، کوکنگ کرو، جیڑا دل کرنا ہے تساں کرو۔ ایک تے اے سرکھے پوے، اج کل نیٹ نہیں چلنا پیا، تے بس آسان کم۔ ٹھیک ہے، امید کرنی ہے تساں پسند آئی ہوسی۔ آؤ باوا جی ہوراں کول پچھنے آں کیا آخنے۔ باوا جی ہوری آخنے کہ تھینکس فار واچنگ۔ باوا جی اج کل انگلش بولنا شروع ہو گئے۔ تے اگلی ویڈیو پھر ملاقات ہوسی۔ اللہ حافظ۔